پڑھو سائیاں دی پاک ذات تے۔ ڈھیر سارا مجمع تشریف فرما ہے، صلوات دی آواز ٻہوں گھٹ ہے، کھلے دل نال صلوات پڑھو سائیاں دی پاک۔ صل علی محمد و آل محمد۔ ہر جشن دے وچ، ہر مجلس دے وچ احباب دے گوش گزار کریندا رہنا، صلوات عبادات دا جُگ ہے، صلوات عبادات دا سُݨہپ ہے۔ مختصر ترین عبادت دا ناں ہے صلوات۔ عبادت مکمل کرو کھلے دل نال سائیاں دی پاک ذات۔ صل علی محمد و آل محمد۔ اللہم صل علی محمد۔ دعا ہے مولا کائنات تہاݙا اس پاک مقام تے ٹر آیا قبول فرماوے۔ اے ذکر، اے معرفت، اے ولایت، اے خوش عقیدگی، اے عزاداریاں دے سلسلے تہاݙی نسلاں دے وچ جاری و ساری رہون۔ بھائی جان ہوراں دا اے اہتمام، جتنے احباب دامے، درمے، قدمے، سخنے ذکر پاک دے وچ حصہ رلائے، سائیاں دے پاک دربار وچ قبول ہووے۔ ہک صلوات پڑھو جو پڑھݨ واسطے دل بݨ پووے۔ اجازت ہے، چند لمحے، کجھ ساعتاں مسم بس انہاں دا ذکر کرݨا چاہنا، جنہاں دے ذکر واسطے کائنات کوں ترتیب ݙتا ڳیا۔ پڑھݨا میں اتنا ہے جتنی تہاݙی توجہ ہوسی، جتنی دیر تساں برداشت کر سکسو۔ سلمان اندروں اتنا خالص ہا۔ جعفری صاحب، اڄ دی مجلس دا، اڄ دے جشن دا پہلا جملہ جناب دی حسین سماعتاں دی نذر پیا کرینا میں کہ سلمان اندروں اتنا خالص ہا جو اندر آلے اوکوں ٻاہر آ کے ملدے ہن۔ بسم اللہ۔ یا علی، یا علی۔ یا علی۔ سائیں مہربانی۔ سید نگران عباس شاہ صاحب، بڑے چیدہ چنیدہ اور خوبصورت قصائد دے نال تہاکوں محظوظ کیتا ہے۔ تے ساݙا انداز بالکل سادہ جیہاں ہے، اگر قبول کرو تاں۔ اچھا، بسم اللہ، مولا سلامت رکھے۔ انشاءاللہ 4 شعبان، حاجی خالد صاحب، حاجی طارق صاحب انہاں کول حاضری ہوسی۔ تے انشاءاللہ باقی وی امام حسین علیہ السلام دے ڈھیر سارے مداح خوان، شعراء سجدہ ذکر پیش کریسن۔ میں کہ سلمان اندروں اتنا خالص ہا جو اندر آلے اوکوں ٻاہر آ کے ملدے ہن۔ خاندانی ناں روزیبا ہے، رسول خدا ایندا ناں سلمان رکھا ہے، مولا کائنات ایندا ناں سلسل رکھا ہے۔ دوستان محترم، عزاداران امام حسین علیہ السلام، میں آکھیا مولا کائنات ایندا ناں سلسل رکھا ہے۔ سلسل دا مطلب ہے پاک و طاہر لقمہ۔ سلسل، مہربانی، مہربانی۔ سلسل دا مطلب ہے بھائی جان پاک و طاہر لقمہ۔ مولا کول پچھا ڳئے، مولا اے ناں کیوں رکھا ہیوے؟ مولا فرمائے، اے ساݙا او نوکر ہے جیڑھا کھاندے ہی پاک ہے، ٻولیندے ہی پاک ہے۔ سارے ہتھ چاؤ بھائی، عبادت کرو، سارا مجمع ٻولے، یا علی، یا علی۔ بڑی مہربانی۔ اے ساݙا او نوکر ہے جیڑھا کھاندے ہی پاک ہے۔ تہاݙی کیا بات ہے، ٻولیندے ہی پاک ہے۔ 571 سال دا پندھ طے کر کے سلمان پہنچے رسول تائیں۔ تے رسول ایکوں گھن آئے ہن دروازہ بتول تائیں۔ ہیں؟ 571 سال دا سائیں۔ پندھ طے کر کے سلمان پہنچے رسول تائیں۔ تے رسول خدا ایکوں گھن آئے ہن دروازہ توحید تک۔ گویا ایکوں، گویا ایکوں، گویا ایکوں 571 سال دی مسافت دا صلہ بتول دی چوکھٹ دی صورت اچ مل ڳئے۔ ہک اللہ کریم ہے، اللہ دی کائنات اچ حسین جئیں ہک رات دے پندھ دے وچ حر کوں ماء دا سیتا ہویا رومال عطا کیتا۔ یا علی، یا علی، یا علی، یا علی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان۔ مہربانی عبد حسین، یا علی، یا علی۔ ہک اللہ کریم ہے، اللہ دی کائنات اچ حسین بادشاہ۔ مہربانی سائیں۔ جئیں ہک رات دے پندھ دے وچ، وسم بس، اپݨی امڑی دا سیتا ہویا رومال عطا کیتا ہے۔ شعر دی جھا بݨ ڳئی ہے، پڑھدا پیا ہاں میں۔ روشنی روشنی دے کم آئی ہے۔ جناب حر دا تذکرہ تھی ڳیا ہے تے میں دیر نہ کریندا، کیونکہ مجمع جس وقت بیدار مغز مجمع میرے سامݨے موجود ہووے تاں اس وقت فوراً ہی شعر پڑھ ݙتا ونڄے تاں اچھا ہوندا ہے۔ میں آکھیا روشنی، جناب حر دا تذکرہ تھیندا پیا ہے نا، میں لوگاں دے اذہان اچوں ہک مغالطہ، بھائی نگران شاہ جی، میں کڈھدا پیا ہاں۔ میں آکھیا اے مغالطہ پتہ نہیں تہاݙے ذہن اچ کئیں پاتا ہے۔ میں آکھیا روشنی روشنی دے کم آئی ہے، کیویں کم آئی ہے؟ ݙیوا بجھ ڳئے تے رات دھم آئی ہے۔ ولا سݨو، ولا سݨو، مطلب ولا سݨو، مہربانی سائیں۔ میں آکھیا روشنی روشنی دے کم آئی ہے، ݙیوا بجھ ڳئے تے رات دھم آئی ہے۔ میں آکھیا یاد رکھائے، حر عبادت دے سر تے نہیں بخشا، کہیں دے پیراں دی خاک کم آئی ہے۔ مہربانی۔ یا علی، یا علی، یا علی، یا علی۔ بسم اللہ، بسم اللہ، اے ہے تہاݙا معیار۔ جی بسم اللہ، جعفری صاحب دعا کریسو سائیں۔ جی مہربانی سائیں۔ جی بسم اللہ سائیں، مولا سلامت رکھے سائیں، مہربانی۔ سائیں مہربانی، مہربانی، بھلا ہووے۔ کیا سݨائی وے؟ میں کہ روشنی روشنی دے کم آئی ہے۔ کیویں کم آئی ہے؟ ݙیوا بجھ ڳئے تے رات دھم آئی ہے۔ میں کہ یاد رکھائے، حر عبادت دے سر تے نہیں بخشا۔ حر عبادت دے سر تے نہیں بخشا، کہیں دے پیراں دی خاک۔ افتخار جعفری صاحب، میکوں قبلہ اظہر حسن زیدی صاحب دا جملہ یاد آ ڳئے۔ انہاں آکھے شب عاشور حر دے دل حر کوں آکھے، حر کل کے ارادہ ہے؟ حر آہدے کل حسین دے نال جنگ کریسوں۔ دل آکھے میں اوں کل دی ڳالھ کیتی ہے جیندے بعد کل کوئی نہیں۔ کل کے ارادہ ہے؟ اے آہدے کل حسین دے نال جنگ کریسوں۔ سائیں بسم اللہ۔ کل حسین دے نال جنگ کریسوں۔ جناب حر آکھے کیا مطلب؟ دل آکھے کل کل نہ کر، کل سے پہلے اپنی کل سیدھی کر لے۔ اگر کل سے پہلے تو نے اپنی کل سیدھی نہ کی تو کل تجھے کل پڑ جائے گی۔ ہیں؟ اچھا، بسم اللہ۔ چلو، روشنی روشنی دے کم آئی ہے۔ روشنی روشنی دے کم آئی ہے۔ شعر ڈھیر سارے، تساں سݨݨ والے تھیوو، شعر ڈھیر سارے ہن جیڑھے اڳوں آوݨے ہن، جیڑھے ندیم بھائی دے ݙا دے ہن۔ میں کہ روشنی روشنی دے کم آئی ہے۔ ݙیوا بجھ ڳئے تے رات دھم آئی ہے۔ میں کہ یاد رکھائے، حر عبادت دے سر تے نہیں بخشا، کہیں دے پیراں دی خاک کم آئی ہے۔ ہاں، نوکر دا ناں ہے بلال۔ آخری ڳالھ، اس توں بعد شعر پڑھݨے، کوئی ڳالھ نہیں کرݨی۔ نوکر دا ناں ہے بلال۔ کجھ بندہ ہٹکئے جو بلال بانگ نہ ݙیوے۔ اے ہٹک کے گھر ونڄ کے ستے نیں، وقت سم ڳئے۔ سائیں مہربانی۔ میں کہ اے ہٹک کے گھر ونڄ کے ستے نیں، بھائی طارق، اینوں وقت سم ڳئے۔ اڄ دے جشن دا قیمتی جملہ ہیوے، اگر سنبھال سڳو تاں۔ میں کہ اے گھر ونڄ کے ستے نیں، اینوں وقت سم ڳئے، رسول خدا کول آئن، آہدن سرکار، اے وقت کوں تساں ہٹکائے؟ سرکار فرمائے، اوں ہٹکائے جیکوں تساں ہٹکائے۔ اے ہے تیرا معیار، اس معیار تے آ کے سݨو۔ سارے ہتھ چاؤ بھائی، سارا مجمع یک زبان ہو کے بولے، حیدری۔ سائیں بسم اللہ، ندیم بھائی، عبد حسین مہربانی بیٹا، شاباش میرا پتر۔ یا علی، یا علی۔ کہیں مہمان کوں آݨ تے گھن آؤ، خیر۔ اچھا۔ کیا سݨائے وے سئیں؟ آہدن سرکار، وقت کوں تساں ہٹکائے؟ سرکار فرمائے، اوں ہٹکائے جیکوں تساں ہٹکائے۔ جملہ تہاݙے ݙا دا ہے، ایندی تشریح توضیح نہ کریندا۔ میں کہ سرکار فرمائے، اوں ہٹکائے جیکوں تساں ہٹکائے۔ جناب بلال کول آئن، جناب بلال سرخ اکھیں دے نال سیاہ چہرے ݙٹھے ہن۔ کنتے ونڄے یار بندہ، اگر ملتان وی اے ڳالھ ہی نہ سمجھے۔ ہیں؟ ہیں سئیں؟ جناب بلال سرخ اکھیں دے، میں زمین ہموار کھڑا کریندا ہاں۔ ہیں جناب، بسم اللہ، جناب بلال سرخ اکھیں دے نال سیاہ چہرے ݙٹھے ہن۔ ملتان آلیو، جیڑھے اندھارے دے وچ مزید بھیانک تھی ڳئے ہن۔ عبد حسین، جیڑھے اندھارے دے وچ مزید بھیانک تھی ڳئے ہن۔ سرکار کول آئن، آہدن سرکار، اے وقت کوں تساں ہٹکائے؟ اے جناب بلال دے نال مکالمہ کھڑے کریندن، نہ کہ رات کھڑ ڳئی ہے، توں بانگ ݙے، اگر تیں بانگ نہ ݙتی، نماز نہ تھیسی۔ میں اوں بندے نال تاں ڳالھ کریندا ہی کونا کھڑوتا، جیڑھا پچھدا ودے جو علی ایں جاہ تے ہووے تے علی ایں جاہ تے نہ ہووے۔ میں اوندے نال جعفری صاحب ڳالھ کریندا وی نہ کھڑوتا، جیڑھا پچھدا ودا ہے جو علی ایں جاہ تے ہووے تے علی ایں جاہ تے نہ ہووے۔ انہاں آکھیا رات کھڑ ڳئی ہے، بانگ ݙے، بانگ ݙیسیں تے نماز تھیسی۔ جملہ آکھاں چا، نماز ہے واجب، اذان ہے مستحب، جیندے نوکر دا مستحب لوگاں دا واجب روک ݙیوے، اوں بادشاہ کوں علی آہدے۔ سبحان اللہ۔ مہربانی، تساں حق ادا کر ݙتا ہے۔ بڑیاں بیدار مغز سماعتاں، بڑا سجاک مجمع۔ بسم اللہ، مولا سلامت رکھے۔ ہیں سئیں؟ جیندے نوکر دا مستحب لوگاں دا واجب روک ݙیوے، اوں بادشاہ کوں علی آہدن۔ لوگاں کوں بڑا زعم ہے اپݨی عبادات دا، بڑا غرور ہے لوگاں کوں اپݨی عبادات دا۔ جعفری صاحب، میں آکھیا تھیا عبادت دے وچ خسارہ تاں کیا کریسیں؟ ہاں بھئی، کوئی جنس، کوئی کاروبار ہے سئیں، اوندے وچ تاں نقصان خسارہ بݨدا ہا، عبادت وچ بھی کیڑھا خسارہ ہے؟ میں آکھیا جیڑھا زعم ہے نا عبادت دا، جیڑھا غرور ہے، غرور ترٹدا پیا اڳلے مصرعے دے وچ۔ میں آکھیا تھیا عبادت دے وچ خسارہ تاں کیا کریسیں؟ خدا نمازاں کوں منہ تے مارا تاں کیا کریسیں؟ بسم اللہ۔ یا علی، یا علی۔ یا علی، یا علی۔ اچھا جی، بسم اللہ۔ مہربانی۔ میں کہ تھیا عبادت دے وچ خسارہ تاں کیا کریسیں؟ ساݙی کچھی دے بکھر شہر نا مضافات دا ہک علاقہ ہے، جیندا ناں ہے یوسف شاہ۔ اتھوں دے ہک شاعر گزرے ہن، عاشق حسین صدف مرحوم۔ بابے نذر حسین جھنڈیر، فردوسی پاکستان، انہاں دے تلامذہ دے وچوں ہک ناں عاشق حسین صدف مرحوم دا ہے۔ تے اوں آکھیا بھئی بروز محشر نا کجھ بندے نا اپݨے آپ تے نالاں ہوسن۔ بھئی اتنی عبادات کیتے ہسے، اتنی تعقیبات کیتے ہسے، ہاڑ دے روزے رکھے ہسے، پوہ دیاں نمازاں رکھیاں ہسے، کی پڑھیاں ہسے، آخر ہر شے ڳئی کنتے ہے؟ صدف مرحوم آکھے، صدف پٹیسن، نماز روزے دی کنتے محنت ونڄیچ ڳئی ہے، فرشتے ݙیسن جواب، بغض علی دے بدلے کھسیچ ڳئی ہے۔ بسم اللہ۔ یا علی، یا علی۔ سبحان اللہ۔ مہربانی، مہربانی۔ جی، بسم اللہ۔ صدف پٹیسن، صدف پٹیسن، نماز روزے دی کنتے محنت ونڄیچ ڳئی ہے۔ آفاق بھائی، میں کہ صدف پٹیسن، نماز روزے دی کنتے محنت ونڄیچ ڳئی ہے۔ فرشتے ݙیسن جواب، بغض علی دے بدلے کھسیچ ڳئی ہے۔ میں کہ تھیا عبادت دے وچ خسارہ تاں کیا کریسیں؟ خدا نمازاں کوں منہ تے مارا تاں کیا کریسیں؟ فرات خیمے دے نیڑے تھی کامیاب رہسیں۔ کیوں کنارہ وی کر ڳیا کنارہ تاں کیا کریسیں؟ تھوڑا جاڳ کے ٻہو یار، جاڳ کے ٻہو، ہݨ میں تشریح کوئی نہیں کرنی۔ میں کہ فرات خیمے دے نیڑے تھی کامیاب رہسیں۔ کنارہ وی کر ڳیا کنارہ تاں کیا کریسیں؟ تھواکوں پیا آہداں، حسین دی کربلا دے وچ ہک مکان گھن چا، تھیا نہ جنت دے وچ گزارا تاں کیا کریسیں؟ یا علی، یا علی۔ سبحان اللہ۔ بڑی مہربانی۔ یا علی۔ حسین دی کربلا دے وچ ہک مکان گھن چا۔ بڑا سجاگ، بڑا بیدار مغز مجمع۔ سبحان اللہ۔ حسین دی کربلا دے وچ ہک مکان گھن چا، تھیا نہ جنت دے وچ گزارا۔ اے تاں تھواکوں مشورہ ݙتا ہیمی، ہک اپݨے نال وی ڳالھ کیتی ہیں؟ کیونکہ جیڑھی علی دی محبت اور علی دی ولا دا جیڑھا قانون ہے نا، او جیڑھا روح حالے دنیا تے آیا ہی نہیں، اوندے تے وی لاگو تھیندا ہے۔ ہک مشورہ تھواکوں ݙتا ہیمی تے جیڑھا اپݨے آپ کوں ݙتا ہیمی مشورہ، او وی بڑا قیمتی ہے۔ تے تھواکوں شریک عبادت پیا کرینداں۔ میں آکھیا حسین دی کربلا دے وچ ہک مکان گھن چا، تھیا نہ جنت دے وچ گزارا تاں کیا کریسیں؟ اور میں آکھیا علی ولی دی ولا دا صفدر چراغ چائی ونڄ، کیوں قبر دے اندر تھیا اندھارا تاں کیا کریسیں؟ یا علی، یا علی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یا علی، یا علی۔ اچھا، بس۔ یا علی، مہربانی۔ علی ولی دی ولا دا صفدر چراغ چائی ونڄ، کیوں قبر دے اندر تھیا اندھارا؟ قبر دے اندر تھیا اندھارا تاں کیا کریسیں؟ ہک سلام ٻیا پڑھوں یا بس کروں؟ اچھا، مہربانی۔ اساں تھواکوں ݙیکھ کے آئے کھڑوتے ہیں، تساں ساݙا فوٹو ݙٹھا ہے نا؟ اچھا، بسم اللہ، خیر، کوئی مسئلہ نہیں، میں پڑھدا جو کھڑوتا۔ آ ویسے۔ یار، اے جیڑھے احباب بہرحال چلو کھڑے رہون، جیڑھے سامݨے کھڑوتے وے، تساں تاں اندر آ ونڄو یار۔ ہیں؟ جی۔ مہربانی۔ چلو آکھ۔ اچھا، مہربانی۔ اے او ذکر ہے جیندے نال کندھاں ٹر پوندیاں نے تاں بندے۔ ہیں؟ توجہ ہے سئیں؟ بھائی طارق کوں پڑھوں چا، جشن کوں ماحول بݨاؤں چا۔ بھلاوݨ دی شے ناہی۔ ہیں؟ بندے، چلو میں اپݨے کجھ شاعر ہاں، تاں میں شاعری دی مثال ݙیواں چا۔ کوئی دور ہے، کوئی دور، جݙاں حافظہ ساتھ ݙیندا ہے نا، مرزا اسد اللہ خان غالب دا پورا دیوان میکوں یاد ہے۔ ٹھیک ہے، دنیا دی شاعری ہے، دماغ توں محو تھی ڳئی۔ میں آکھیا بھلاوݨ دی شے نہیں، بھلائی ویندی پئی ہے، علی دی حقیقت چھپائی ویندی پئی ہے۔ یار، جنہاں کوں سمجھ آ ڳئی ہے، انہاں تاں عبادت کر گھدی ہے نا، میرا خیال ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہاں، ہاں، میں چلو ٹھہر ٹھہر کے ولا پڑھ ݙینا۔ میں کہ بھلاوݨ دی شے نہیں، بھلاوݨ دی شے نہیں، بھلائی ویندی پئی ہے علی دی حقیقت۔ دلیل ݙیواں بھائی ندیم، علی دی حقیقت۔ اہل ولا، اہل معرفت لوگ میرے سامݨے موجود ہوون، میں آہدا بندہ جیندا ٻیٹھا ہووے تے صفدر کربلائی دا شعر پچا ونڄے، میں دروازۂ توحید تے سجدہ کیوں کیتا ہے؟ میں کہ بھلاوݨ دی شے نہیں، بھلائی ویندی پئی ہے، علی دی حقیقت چھپائی ویندی پئی ہے۔ کیویں؟ نمازاں، نمازاں دا ٻہوں شور کر کے علی توں توجہ ہٹائی ویندی پئی۔ مہربانی، مہربانی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سارے ہتھ چاؤ بھائی، سارا مجمع یک زبان ہو کے ٻولے بھائی، نعرے دا جواب ݙیو مل کے۔ یا علی، یا۔ حق ادا ہو ڳئے سئیں، حق ادا ہو ڳئے سئیں۔ سبحان اللہ سئیں۔ اچھا، ولا پڑھوں سئیں۔ بھلاوݨ دی شے نہیں، بھلاوݨ دی شے نہیں، بھلائی ویندی پئی ہے۔ کیویں؟ علی دی حقیقت چھپائی ویندی پئی ہے۔ چھپائی کیویں ویندی پئی ہے؟ نمازاں، نمازاں دا ٻہوں شور کر کے علی توں توجہ، ہیں؟ نمازاں، نمازاں دا ٻہوں شور کر کے علی توں توجہ ہٹائی ویندی پئی ہے۔ میں آکھیا بغیر تشریح توضیح دے مصرع پیا پڑھداں۔ میں آکھیا علی دا نکاح عرش تے تھی ڳیا ہے۔ کیویں زمین آلاں کوں بھائی افتخار کیویں پتہ لڳا ہے؟ میں آکھیا علی دا نکاح عرش تے تھی ڳیا ہے، محمد دے گھر دو مٹھائی ویندی پئی ہے۔ قافیہ، قافیے تے غور، قافیے تے غور۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جی مہربانی، مہربانی۔ قافیہ اڳلا جیڑھا ہے نا، او تہاݙے مجمع دے ݙا دا ہے۔ بالکل عوامی طرز دا شعر ہے۔ میں آہدا بھئی تبرائی، ہیں؟ تبرائی شعر ہے۔ سݨدے ہیوے؟ علی دا نکاح، نہیں، اس توں پہلے ہک توقیر عباس، ہک ٻیا شعر پڑھدا۔ علی دا نکاح، ہاں، علی دا نکاح عرش تے تھی ڳیا ہے، محمد دے گھر دو مٹھائی ویندی پئی ہے۔ میں آکھیا علی دا جنازہ، علی دا جنازہ علی گھدی ویندا ہے۔ ہیں سئیں، علی دا جنازہ۔ سرکار دی، او کتاب دی حوالے میں نہ ݙیندا، کتاب دا میکوں ناں یاد ہے۔ موجود ہے، باقیات موجود ہن۔ میں آکھیا علی دا نکاح عرش تے تھی ڳیا ہے، محمد دے گھر دو مٹھائی ویندی پئی ہے۔ میں آکھیا علی دا جنازہ علی گھدی ویندا ہے، کیویں ہوا دے اتے چارپائی ویندی پئی ہے۔ اے ٻیا قافیہ ہووے تہاݙی نظر سائیں۔ یا علی، یا علی۔ توجہ ہے سائیں۔ میں کہ علی دا جنازہ علی گھدی ویندے۔ خیر ہے۔ اتھاں وݙے بندے چپ نہیں کریندے۔ میں کہ علی دا جنازہ علی گھدی ویندے، ہوا دے اتے چارپائی ویندی پئی ہے۔ مصرع پیا پڑھدا ہاں میں۔ ہوا دے اتے چارپائی ویندی پئی ہے، علی دے مخالف دے ہتھ وچ ہے تسبیح، مسیت آلے پاسے برائی ویندی پئی ہے۔ یا علی، یا علی۔ سائیں مہربانی، مہربانی بھائی جی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اچھا سائیں۔ یا علی، یا علی۔ عبد حسین۔ اچھا، مہربانی سائیں، میں، جی۔ مہربانی سائیں، مہربانی۔ میں کہ علی دا نکاح عرش تے تھی ڳیا ہے، محمد دے گھر دو مٹھائی ویندی پئی ہے۔ علی دا جنازہ علی گھدی ویندے، ہوا دے اتے چارپائی ویندی پئی ہے۔ میں کہ علی دے مخالف دے ہتھ وچ ہے تسبیح، مسیت آلے پاسے برائی ویندی پئی ہے۔ علی دے مخالف دے، او عاشق حسین صدف مرحوم دا مصرع جیڑھا میں پڑھا ہے، صدف پٹیسن نماز روزے دی کنتے محنت ونڄیچ ڳئی ہے۔ فرشتے ݙیسن جواب بغض علی دے بدلے کھسیچ ڳئی ہے۔ میں آکھیا علی دے مخالف دے ہتھ وچ ہے تسبیح، مسیت آلے پاسے برائی ویندی پئی ہے۔ علی دے فضائل لکاویں نہ پیا، کیوں اے لعنت ہے لعنت کوں چاویں نہ پیا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ یا علی۔ میں آکھیا علی دے فضائل، بھائی ندیم عباس، علی دے فضائل، بندے کتاب دا حوالہ منگدے ہن۔ میں آہدا حوالہ او وی منگدے ہن جنہاں دا اپݨا حوالہ کوئی نہیں ہوندا۔ حوالہ او وی منگدے ہن، جعفری صاحب، جنہاں دا اپݨا حوالہ کوئی نہیں ہوندا۔ میں آکھیا علی دے فضائل چھپاویں نہ پیا، کیوں اے لعنت ہے۔ مولا گواہ ہیوے، اس توں وݙی لعنت کوئی نہیں وے۔ میں آکھیا اے لعنت ہے، لعنت کوں چاویں نہ پیا، مصرع آندا پیا وے، سنبھلائے۔ میں آکھیا اے چادر ہے، چادر تلے پنج تن ہن، زبردستی کہیں کوں رلاویں نہ پیا۔ جی بسم اللہ، مولا سلامت رکھے۔ زمانے سے علی والوں کی سلطانی نہیں جاتی۔ زمانے سے علی والوں کی سلطانی نہیں جاتی۔ واہ۔ کسی بھی باعث منافق کی پریشانی نہیں جاتی۔ علی کے دشمن کی عاقبت پہچان لو محسن، وہ مرتے ہیں تو ان کی او بیٹا۔ نسل پہچانی نہیں جاتی۔ خیریت؟ علی حق، علی حق، علی حق، علی حق، علی حق، علی حق، نعرہ حیدری۔ ترائے شعر سماعت فرماؤ، اس توں بعد زحمت تمام۔ ہیں سئیں؟ ہمیشہ ذاکرین دا ذاکرین دے نال موازنہ ہوندے۔ ایویں ہے، شعراء دا قد شعراء دے نال ناپا ویندا ہے۔ جیویں کہ جعفری صاحب، کتاب لکھی ڳئی ہے موازنہ انیس و دبیر، شبلی نعمانی صاحب دی شہرۂ آفاق، تنقید دے حوالے دے نال بہت بڑی کتاب ہے موازنہ انیس و دبیر۔ شعراء دا اس تقابل کیتا ہے اور فنی حوالے دے نال ثابت کیتا ہے شبلی نعمانی صاحب ہوݨاں بھئی میر انیس مرزا سلامت علی دبیر تے فوقیت رکھدے ہن۔ ٹھیک ہے، اے شعراء دا موازنہ ہے۔ تے میں آکھیا ہے، موازنہ حج دے نال کر کے میݙی زواری خراب نہ کر۔ مرضیاں آلے ہیوے یار۔ وت روکا ہیوے تاں کم از کم سݨو وی سہی نہ اونویں۔ مہربانی۔ خالد بھائی، میں آکھیا موازنہ، ماسٹر صاحب، میں آکھیا موازنہ حج دے نال کر کے میݙی زواری خراب نہ کر۔ میں آکھیا توں اپݨی ہک ادھ رکعت کیتے نماز ساری خراب نہ کر۔ کتھاں رکعت، کتھاں پوری نماز۔ میں آکھیا توں اپݨی ہک ادھ، قافیہ تہاݙی نذر پیا کرینداں۔ بڑی ہی مشکل سنگلاخ زمین ہے۔ تے میں لکھے ݙو ترائے میں شعر، اللہ کرے کہ میں سمجھا کے پڑھ سڳاں۔ جناب جبریل اور جناب فضہ دا مکالمہ دروازہ توحید تے، تے جناب فضہ فرمائے، جھکݨ دی جھا ہے۔ مولا گواہ ہے، اس توں وݙا شعر میݙی شعری بیاض اچ کوئی نہیں ہے۔ جھکݨ دی جھا ہے، جھکݨ دی جھا ہے، زواری خراب نہ کر، نماز ساری خراب نہ کر۔ جناب فضہ فرمائے، جھکݨ دی جھا ہے، اتھاں ہی جھک ونڄ، میں آہدی پئی ہاں، اتھاں ہی رک ونڄ، میں پاک ویڑھے کوں صاف کیتا ہے، میݙی ٻہاری خراب نہ کر۔ سبحان اللہ، سبحان اللہ، اللہ اکبر۔ جی بسم اللہ سئیں۔ بھائی طارق، مولا۔ یا علی۔ جی مہربانی بیٹا۔ اچھا جی مہربانی۔ موازنہ حج دے نال کر کے، موازنہ حج دے نال کر کے میݙی زواری خراب نہ کر۔ توں اپݨی ہک ادھ رکعت کیتے نماز ساری، جھکݨ دی جھا ہے، اتھاں ہی جھک ونڄ۔ میں آہدی پئی ہاں، اتھاں ہی رک ونڄ۔ روکا کیوں ڳئے جعفری صاحب؟ میں پاک ویڑھے کوں صاف کیتا ہے۔ نگران شاہ جی، سئیݨ فرمائے، میں پاک ویڑھے کوں صاف کیتا ہے۔ اگر کربلا دی زواری نہ ہوندی، خدا نال کہیں دی وی یاری نہ ہوندی، میں آکھیا صفائی نصف ایمان ہرگز نہ ہوندی۔ کیوں؟ اگر فضہ دے ہتھ ٻہاری نہ ہوندے۔ سبحان اللہ۔ موازنہ، آخری شعر پیا پڑھدا ہاں میں، زحمت تمام۔ موازنہ، اچھا، او لازمی پڑھوں۔ موازنہ حج دے نال کر کے میݙی زواری خراب نہ کر، توں اپݨی ہک ادھ رکعت کیتے نماز ساری خراب نہ کر۔ میں آکھیا ولا دا رشتہ تمام رشتاں توں معتبر ہے، یاد رکھ گھن۔ مقصراں نال ٻہہ کے صفدر اے رشتہ داری خراب نہ کر۔ میں کہ ولا دا رشتہ، ولا دا رشتہ تمام رشتاں توں معتبر ہے، اے یاد رکھ گھن۔ مقصراں نال ٻہہ کے صفدر اے رشتہ داری، اے رشتہ داری خراب نہ کر۔ میݙا سر، ترائے شعر، میثم عباس دی فرمائش تے۔ میں آکھے، ہاں۔ او میں ڈائری کونا چائی ودا حضور۔ ہیں؟ نہیں، میں نا انشاءاللہ او بھائی طارق ہوݨاں والے جشن تے تشریف گھن وائے، انشاءاللہ میں اوہو پڑھ ݙیساں۔ کیا سݨائی وے؟ میں آکھے میݙا سر دار تے چاڑھو۔ علی کوں ݙے ڳئے او کھوٹے سکے، تے بدلے دے وچ کھجور گھن ڳئے۔ مگر علی اوکوں اے نہیں آکھا دکانداری خراب نہ۔ بھل ڳیا میں، شعر یاد آ ڳیا ہے۔ ہیں؟ علی کوں ݙے ڳئے او کھوٹے سکے، تے بدلے دے وچ کھجور گھن ڳئے۔ مگر علی اوکوں اے نہیں آکھا، دکانداری خراب نہ کر۔ میں کہ ولا دا رشتہ تمام رشتاں توں معتبر ہے، اے یاد رکھ گھن۔ مقصراں نال ٻہہ کے صفدر اے رشتہ داری خراب نہ کر۔ میݙا سر دار تے چاڑھو۔ حوصلے نال اے ترائے شعر سماعت فرمائے۔ ہاں، میں کہ میݙا سر دار تے چاڑھو، مگر دستار پئی راہوے۔ کیویں میݙے ٻالاں دے کم آسی، میݙی تلوار پئی راہوے۔ میں کہ میݙا سر دار تے چاڑھو، ہر آں کتاب خالی بذکر علی بود، لعنت براں کتاب و صاحب کتاب کن۔ سرکار قلندر فرمائے، ہر او کتاب جیندے وچ علی کوئی نہیں، اوں کتاب تے وی لعنت ہے، اوندے لکھݨ والے تے وی لعنت ہے۔ میݙا سر دار تے چاڑھو۔ شعر میں ہکی دفعہ پڑھساں، جئیں بندے کوں سمجھ آ ڳئی، آ ڳئی، اور میں امید کرینداں ہر بندے کوں سمجھ آ ویسی۔ میں کہ میݙا سر دار تے چاڑھو، مگر دستار پئی راہوے، میݙے ٻالاں دے کم آسی، میݙی تلوار پئی راہوے۔ میں آکھے علی کوئی نہیں، علی کوئی نہیں، تاں توضیح المسائل کوں وی گھدی ونڄ۔ میں کہ ہر آں کتاب خالی بذکر علی بود، علی کوئی نہیں، بھئی میکوں خطرہ کیڑھا ہے؟ میں آکھے علی کوئی نہیں، تاں توضیح المسائل کوں وی گھدی ونڄ۔ کیوں؟ میں نہ چاہندا میݙے گھر وچ ننگی تار پئی راہوے۔ علی کوئی نہیں، تاں توضیح المسائل کوں وی گھدی ونڄ۔ میں نہ چاہندا میݙے گھر وچ ننگی تار پئی راہوے۔ میں آکھیا ݙو اشارے پیا کرینداں، اتھاں ہک نانگ ہوندا ہا۔ اتھاں ہک، اے ہک ادھا اشارہ ہی وے۔ ݙوجھا اشارہ کریندا پیاں۔ میں کہیا اتھاں ہک نانگ ہوندا ہا، اتھاں ݙانور دا ڄالا ہا۔ تساں نیوے سمجھے جو چپ کر ڳئے ہیوے۔ ہیں؟ میں کہیا اتھاں ہک نانگ ہوندا ہا، اتھاں ݙانور دا ڄالا ہا۔ بزرگاں دی نشانی ہے، پہاڑ اچ غار پئی راہوے۔